اساں معاشرتی طور تے، خاص طور تے پاکستان دے لوگ دین عبادات نوں سمجھدے ہیں کہ نماز دین ہے، روزہ دین ہے، حج دین ہے، زکوٰۃ دین ہے۔ ایہہ جیہڑا دین ہے عبادات، ایہہ 20% دین ہے۔ جیہڑے 20% دے اتے وی اساں جتنے پرسنٹ عمل کرینے ہیں، ایہہ ہر بندہ اپنا محاسبہ خود کر سکدا ہے۔ 80% دین معاملات دا ناں ہے۔ اوہ کہ ہمسائے نال میرے تعلقات کیویں ہونے چاہیے، کہ ہر برائی دی اصلاح حکومت دی ڈیوٹی کوئی نہیں۔ اساں ایہہ 25 کروڑ دا ملک ہے، ایہدے وچ مسلماناں دا ملک ہے۔ اس ملک دے وچ حاجیاں دی تعداد ان گنت۔ رمضان المبارک وچ عمرے دی ادائیگی تے ونجن والے لوگاں دی تعداد ان گنت، خواہش مند علیحدہ۔ لیکن بدقسمتی نال جس ویلے اساں عمل دی گل تے آنے ہیں، اتھے اساں کمزور ہیں۔ دے طرفوں مختلف سکیماں، کہیں لے تے بیوہ عورتاں کوں راشن ڈتا ویندا پیا ہے۔ ول پچھلے ڈینھ دے وچ سنن کوں ایہہ وی ملا کہ محترمہ مریم نواز دی طرفوں گائے بھینس وغیرہ ایں طریقے دے وی معاملات کیتے گئے۔ تاں تساں کیویں ڈیہدے پئے وے کہ کیونکہ تہاڈا سیاسی وی ہک اثر رسوخ ہے وکالت توں ہٹ کے، تاں عوام الناس واسطے حکومتی کیہڑی ایسی سکیم ہے جیہڑی عوام الناس جیندے کول فائدہ چیندی پئی؟ ایہدے وچ گزارش ایہہ ہے کہ چیف منسٹر صاحبہ دی کوئی 70 پلس سکیماں ہن اپنا پنجاب دے لوگاں واسطے۔ ساری سکیماں اپنی نوعیت وچ مخلوق خدا دی بھلائی واسطے تے پنجاب دے لوگاں نوں فیسلیٹیٹ کرن واسطے اوہ سکیماں موجود ہن۔ اوہدے وچ پاکستان دے وچ چونکہ ساڈا جیہڑا معاشی حالت ہے، معاشی حالت بڑی کمزور ہے، معاشی حالت بڑی کمزور ہے۔ ہر شعبے دے وچ جیہڑی ایپلیکیشنز آندیاں ہن، جس لیول they لوگ فیسلیٹیٹ تھیونا چاہندے ہن، فار ایگزامپل، اوہدی تعداد اگر اساں ویکھوں، اوہ تعداد کم ہوندی ہے، جیہدی وجہ توں جو ساڈی خواہش، ساڈی منشا دے مطابق اوہدا فائدہ اساں چاونا چاہنے ہیں، اوہ سانوں نظر نہیں آندا۔ فار ایگزامپل، جیویں جناب ڈسیندے پئے ہن وچھے کٹیاں والی سکیم، اوہدے وچ فار ایگزامپل ضلع ملتان ہے، ضلع ملتان دی آبادی 54 لکھ ہے۔ اگر ایہدے وچ 100 یا 200 ڈیسن، اور میرا نہیں خیال نظر آسن۔ راشن ہے، پاکستان دی ایک بڑی آبادی اپنا لو لیول تے لو فیسلٹیز دے وچ زندگی گزریندے پئے ہن۔ اوہ 24 لکھ چوں اگر اوہ 1000، 2000 نوں ہی ڈیسن تے 10,000 نوں دے ڈیسن تے 54 لکھ دے ضلع دے وچ اوہ چیزاں نظر نہیں آندیاں۔ ورکنگ یا سکیماں جتنیاں وی ہن، ہر شعبہ ہائے زندگی وچ اوہ چیف منسٹر صاحبہ دی موجود ہن، لیکن انہاں دی جیہڑی اپنا سٹرینتھ ویہدے ہیں تے ایہہ میری رائے دے مطابق اوہ سٹرینتھ تھوڑا کم ہے، اوہنوں ودھاون دی ضرورت ہے تاکہ زیادہ توں زیادہ لوگ مستحق اپنے ریلیونٹ سکیماں توں مستفید ہو سکن۔ اچھا سر، جیہڑے حقدار ہوندے ہن، تساں کیا سمجھدے وے کہ حقداراں تک، اساں اکثر و بیشتر ڈٹھا ہے، تساں وی معاشرے دا حصہ ہو، اساں وی ودے، حقداراں، بہوں گھٹ لوگ ہن جیہڑے حقداراں تک ایہہ چیزاں پہنچدیاں، کیونکہ دیکھو نا، جیہڑا زکوٰۃ دا پیسہ ہے، میں سمجھدا ہوں جیندے تے لگنا چاہیدا ہے، اوہدے تے لگنا چاہیدا ہے۔ جیہڑی سکیماں ہن یا دیگر جیہڑے معاملات ہن، تاں میں سمجھدا اگر بیوہ دی سکیم ہے تاں اوہ حقیقتاً جینوئن بیوہ کوں ملنی چاہیدی ہے، نہ کہ میں خوشامد کر کے، چوہدری صاحب دی منت کر کے، بئے دی منت کر کے، اپنے کہیں تعلق والے کوں، اپنے کہیں رشتہ دار کوں یا اپنے کہیں۔ تساں کیا سمجھدے وے کہ حقدار تک حق پہنچدا ہے؟ ایہدے وچ جتنی حقدار تک حق پہنچاون دی ڈیوٹی سٹیٹ دی ہے، سٹیٹ فنکشنریز دی ہے، اتنی عوام دی وی ہے۔ ہن پرابلم ایہہ ہے کہ اگر تاں جس نوں ایہہ فیسلٹی ڈتی ویندی پئی ہے، اس نوں معاشرتی طور تے، علاقائی طور تے زیادہ مشہوری ڈتی ونجے بھئی کیہڑے کیہڑے بندے نوں ڈتی ویندی ہے، تے اوہدے وچ ول ناقدین ایہہ آہدن بھئی یار، ایہہ انہاں دی عزت نفس مجروح ہوندی پئی ہے۔ اگر اوہنوں تھوڑا جیہا سیکرٹ رکھ کے کرو تے اوہدے وچ ساڈے معاشرے دے جیہڑے شرفاء ہن، غربا مساکین دا حق دبوچ لیندن۔ ایہہ من حیث القوم ساڈی پوری قوم دی ذمہ داری ہے۔ ہر انسان اپنا محاسبہ خود کر سکدا ہے۔ ایہہ قوم نوں چاہیدا ہے، پاکستانی قوم نوں، تہانوں، سانوں، سب نوں، کہ جیہڑی سکیم چیف منسٹر صاحبہ دی، اوہدا جیہڑا کرائٹیریا ہے، اگر اوہ فلفل کردے ہیں تے ول سانوں اتھے ڈیمانڈ کرنی چاہیدی ہے، اپنا حق لون دی کوشش کرنی چاہیدی ہے۔ اگر انہاں دی کسے سکیم دے اساں سمجھدے ہیں، ہر بندہ اپنی ذات دا خود جج ہوندا ہے۔ اگر کوئی بندہ ایہہ سمجھدا ہے کہ اس سکیم دا حقدار میرے توں زیادہ کوئی ہور ہے، تے میرے خیال ہے سانوں بڑے دل دا، بڑے دماغ دا ثبوت دیونا چاہیدا ہے۔ تے اوہدے وچ دھنگاچے نال ایویں لت نہیں اڑاونی چاہیدی۔ ایہہ اللہ دا حکم وی ہے، اللہ دا حکم وی ہے۔ تے ایہدے نال جس لے اساں انفرادی طور تے اس گل دے اُتے عمل کرینے ہیں تے اللہ دی مدد وی آندی اوہدے واسطے۔ سر، ماہ رمضان دیاں تیاریاں کیونکہ قریب ہن، ماہ رمضان آون والا ہے، مقدس مہینہ، لوگ روزے وی رکھیندے نیں ایہدے چ، اور اکثر جیہڑے غریب لوگ ہن، انہاں دے، مطلب اللہ رب العزت دے طرفوں، لوگاں دے طرفوں انہاں دی، مطلب خدمت وی کیتی ویندی ہے۔ تساں کیا سمجھدے وے کہ ماہ رمضان آندا پیا ہے، ماہ رمضان دے وچ بہت ساری کھاون پیون دیاں چیزاں مہنگیاں تھی ویندیاں، کیونکہ اساں پورا سال دا جیہڑا سٹاک کیتا ہوندا ہے، اساں ماہ رمضان دے انتظار وچ ہوندے ہاں کہ ماہ رمضان آسی تے اساں 10 گنا زیادہ مہنگی چیزاں انہاں کوں وچیسوں۔ ماہ رمضان دے وچ ساکوں، ساڈی حکومت وقت کوں یا ساڈی عوام واسطے کیا میسج دیسو؟ گزارش ایہہ ہے کہ ہر برائی دی اصلاح حکومت دی ڈیوٹی کوئی نہیں۔ اساں ایہہ 25 کروڑ دا ملک ہے، ایہدے وچ مسلماناں دا ملک ہے۔ اس ملک دے وچ حاجیاں دی تعداد ان گنت۔ رمضان المبارک وچ عمرے دی ادائیگی تے ونجن والے لوگاں دی تعداد ان گنت، خواہش مند علیحدہ۔ لیکن بدقسمتی نال جس ویلے اساں عمل دی گل تے آنے ہیں، اتھے اساں کمزور ہیں۔ اساں معاشرتی طور تے، خاص طور تے پاکستان دے لوگ دین عبادات نوں سمجھدے ہیں کہ نماز دین ہے، روزہ دین ہے، حج دین ہے، زکوٰۃ دین ہے۔ ایہہ جیہڑا دین ہے عبادات، ایہہ 20% دین ہے۔ جیہڑے 20% دے اُتے وی اساں جتنے پرسنٹ عمل کرینے ہیں، ایہہ ہر بندہ اپنا محاسبہ خود کر سکدا ہے۔ 80% دین معاملات دا ناں ہے۔ اوہ کہ ہمسائے نال میرے تعلقات کیویں ہونے چاہیدے نیں، میں رزق حلال کیویں کماونا ہے، آیا جیہڑا میں رزق کماندا پیاں، ایہدے نال کسے دی حق تلفی تاں نہیں ہوندی پئی، میرے اس وجود توں کسے نوں کوئی تکلیف تاں نہیں پہنچدی پئی۔ اس امر دا ساڈے ملک دے وچ فقدان ہے۔ اساں عبادات نوں، رمضان المبارک وچ سارے لوگ الحمدللہ نماز، روزہ، تراویح کوشش کریندے نیں۔ اللہ کرے کہ میں، میرے اس دیش دے لوگ دوسرے لوگاں دا درد وی سمجھن والے بن ونجن۔ اگر اساں دوسرے لوگاں دا درد سمجھیسوں، اساں ہک چیز مارکیٹ وچ ویچنی ہے، کوئی اوہدا 10%، 15%، بہوں زیادہ 20% اوہدے اُتے منافع کما لیسوں۔ اگر اساں، میں سمجھداں کہ اساں اللہ رب العالمین نال عہد کر کے ہک مہینہ اپنے جو وی احباب تجارت کریندن، چینی، گھی، دالاں، کھجور، فروٹ، اگر اے ہک مہینہ، جیویں رمضان آہدن بھئی اے اللہ دا مہینہ ہے، اگر اساں اے ہک مہینہ نو پرافٹ، نو لاس تے مخلوق خدا دی خدمت کروں، تاں میرا خیال ہے اللہ پاک ساڈے، انشاءاللہ اللہ پاک ساڈے رزق اچ، ساڈے مال اچ، ساڈے جان اچ، ساڈے ایمان اچ برکت عطا فرمیسی۔ جی بالکل۔ ناظرین، انسان دے کول جیہڑا تقویٰ ہوندا ہے تے تقوی والا بندہ کڈاہن وی بھکھا نہیں رہندا۔ جیہڑے تساں اے تقویٰ کریسو کہ اللہ رب العزت دے نال اساں تجارت کروں، او تجارت کرن دا صحیح، جیہڑا بندہ رزق حلال کماندا ہے، جیہڑا ایمانداری اور دیانتداری دے نال اپنا کاروبار کریندا ہے، اے وی ہک بہت وڈی تجارت ہے۔ اگر میں اے سوچاں کہ میں پورا سال چیز کوں سٹاک کرنا ہے، تے ماہ رمضان دا او مہینہ، مقدس مہینہ، او جیندے اتے تساں بیرون ملک وچ ونج کے دیکھو، یہودیاں نے اپنی شاپاں دے اتے لکھا ہویا ہوندا ہے کہ اے رمضان پیکج ہے، اے مسلماناں واسطے، اور اوندا ریٹ کیا ہوندا ہے؟ 50% توں وی ڈسکاؤنٹ ہوندا ہے، یعنی 50% توں وی زیادہ ڈسکاؤنٹ تے چیزاں ڈیندے۔ اگر ایک غیر مذہب آدمی، ایک غیر مسلم آدمی، مطلب ساڈے انہاں مقدس ڈینہاں دے اتے اتنے ایک، یعنی آسانی والا پیکج ڈیندا ہے، تے ول اساں کڈاہن سوچا ہے کہ اساں دعویٰ کرینے ہیں اپنے آپ دے اتے مسلمان ہوون دا؟ مسلمان ہوون دا مقصد اے نہیں کہ اساں اپنے بالاں کوں حرام کھواؤں، اساں اپنے بالاں کوں ناجائز روزی کھواؤں۔ اساں جیہڑا اللہ رب العزت دے نال تجارت کریسوں، اساں اللہ دے نال تجارت کریسوں، اساں ایمانداری اور دیانتداری دے نال روزی کماسوں، تے یقیناً ساڈی روزی دے وچ تھوڑ نہیں آ سکدی۔ اچھا۔